عزادار سے، عباس بہادر۔ ہر بندے نوں نہیں، صرف عزاداراں نوں۔ کہتے ہیں عزادار سے، عباس بہادر، کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے۔ اللہ دا جہان غازی دا مرید ہے۔ کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے۔ عزادار آہدن، مولا تساں اتنا ݙتا ہے، کمی کوئی نہیں۔ شہنشاہ فرمیندن، میں جو پیا آہداں منگ۔ تہاݙی زندگی ہووے۔ شہنشاہ فرمیندن، میں جو پیا آہداں منگ۔ اس آکھیا، شہنشاہ، کمی تاں ہے کوئی نہیں، تساں اتنا عطا کیتا ہے، جے سر پر تہاݙا حکم ہے تے وت ہک میری گزارش ہے۔ کیڑھی؟ آہدے، مولا، وت وت منگدیاں شرم آندی، کوئی مخصوص وقت ݙسو جݙاں تہاݙی سخاوت لہر اچ ہووے تے اسی ہکو واری منگ لئے۔ مولا، وقت ݙسو۔ میں جاہل بندیاں چ نہیں پیا پڑھدا۔ مولا، او وقت ݙسو جݙاں سخاوت دا سمندر چھول اچ ہووے تے اسی منگ لئیے۔ مولا، او وقت ݙسو 24 گھنٹیاں چوں۔ مولا، او وقت ݙسو۔ شہنشاہ فرمیندن، خاموش، اساں وقت دے محتاج نہیں، وقت ساݙا محتاج۔ سبحان۔ بھائی، پنجے دا مقصد کیا ہے؟ کہتے ہیں عزادار سے، عباس بہادر، کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے۔ پنجے دا مقصد کیا ہے؟ مولا، کوئی مخصوص وقت ݙسو۔ کچھ مانگ، وزن ذہن چوں نہ نکلے۔ کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے۔ فرمیندن، مخصوص کوئی وقت نہیں میرے کرم کا، جس وقت بھی مانگو گے میرا ہاتھ کھلا۔ انجے بھائی، ہتھ کھول کے، پنجہ کھول کے نعرہ حیدری۔ ہݨ پتہ لڳا جو پنجے دا مقصد کیا ہے۔ جس وقت بھی مانگو گے، جس وقت بھی مانگو گے، میرا ہاتھ کھلا۔ میرے بعد میرا بیٹا ہے رضوان خان، بہت بڑے ذاکر، اللہ عزت ݙیوے۔ ہور جتنے شہنشاہ دے ذاکر آئے ٻیٹھے ہن، شرازی صاحب، ساریاں واسطے دعا پئے منگدے۔ اذان سݨ لو تے میں قصیدہ سݨاواں۔ بآواز بلند صلوات۔ پاک حسین دی ذات تے بلند صلوات۔ خاندان زہرا بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ شہنشاہ فضائل و مصائبوں کے صاحب۔ اللہ مان۔ قبلہ صاحب کا خطاب ہے، ہندی بھی ہے، تبلیغ بھی ہے، نعرہ اتنا بلند ہو جو عرش بلند۔ یا علی۔ واہ۔ علم توں منگ۔ تقدیر دی راس دے ہتھ وچ ہے۔ قرآن دی بے بسم اللہ توں تاں حد والناس دے ہتھ وچ ہے۔ واہ واہ۔ کر پوری ݙیندے ہر حاجت، کر پوری ݙیندے ہر حاجت، مختیار خاص دے ہتھ وچ ہے۔ کر پوری ݙیندے ہر حاجت۔ بھائی کیا بات۔ مختیار خاص دے ہتھ وچ ہے۔ بازو کٹ ڳئن وت وی لڳدا ہے علم عباس دے ہتھ وچ۔ ہاں ہاں۔ کیا بات، ماشاءاللہ۔ لکھ کے ݙیویں۔ جی ہاں، میں اڳاں سݨا سمجھ کے۔ یا علی۔ با اذان سݨو جی تے قصیدہ شروع۔ ملک دے جتنے ذاکر ہن، رسول دے پتراں دی قسم، اتنا حیا کردن۔ محمد دی دھی نال ودھاوے۔ نوکر حیا کردن بندے، مولا سلامت رکھن۔ ہو ڳئی جی۔ ڈیرے والے، میں ہک شعر پڑھݨ لڳا تے ایدا اثر محشر تک رہسی، اڳلے سال تک نہیں، محشر تک۔ شعر میں پڑھݨ لڳا جناب حضرت ابو طالب علیہ السلام دی شان دا۔ ابو الائمہ۔ جناب حضرت ابو طالب علیہ السلام دی شان دا شعر پڑھݨ لڳا۔ واجب ہے ہر بندے دے تائید اچ ٻولے۔ فشارِ قبر کا ڈر ہے تو ان سے بغض نہ رکھ۔ شاہ جی، اللہ تہانوں سلامت رکھے۔ جیڑھا بندہ ڈھلا ٻیٹھا نا، میں اونوں معاف نہ کریساں۔ میں اگر محبت تے پڑھدا پیاں، جوش نال سارے ٻولو۔ توں کوئی سٹیل دا بݨیا ہویا، توں مرنا ہی نہیں، قبر چ نہیں ویݨا۔ جناب حضرت ابو طالب دی شان دا شعر پڑھݨ لڳا، زندگی چ اس توں بہتر شعر نہ سݨیا ہوسی۔ فشارِ قبر کا ڈر ہے تو ان سے بغض نہ رکھ، کیوں زمیں کے باپ کا بھی باپ ہے ابو طالب۔ پاکستان دے بہت بڑے ذاکر، اپݨی مثال آپ، مخدوم ضرغام عباس بخاری۔ کیا کہنے، کیا کہنے، واہ واہ، سلام۔ ذاکراں دی بھئی لائن لڳی ہوئی، پٹواری بھلی پئے ویسی تے نیڑے مکائیے۔ جیڑھا ذاکر ویلڈ ہوندے نا، ذاکر نہیں، رسول دے پتر نے، اونوں گھر ٻہݨا چاہیے۔ جیڑھا نزاکت ہی نہیں سمجھدا وقت دی، اونوں معافی دینی چاہیے۔ ہک شعر ہور سݨو جی۔ مخدوم صاحب آ ڳئے، میں ہک شعر ہور پڑھداں تاکہ ساریاں دی توجہ ہووے تے میں قصیدہ پڑھاں۔ تجھے دا۔ ملتی نہیں جہاں میں علی کی مثال بھی، ہم نے تو یہ سنا تھا خدا بے مثال ہے۔ جیندے رہو۔ جاوید خان مولا پتر ݙیوی امام حسین۔ جیندے رہو بھائی۔ آؤ بے مومنو۔ واہ میرے بچڑا۔ حاضر۔ ہائے ہائے۔ ملتی نہیں جہاں میں علی کی مثال بھی، ہم نے تو یہ سنا تھا خدا بے مثال۔ خوشی دا دن ہے۔